لوقاس عرف عسرته بزنا له معت زخيد انه هاي لو قطر 25 لوقاس عسرته كاب 25 سقاب 37 كنببه انه خا حدا فلاط حقي ممهر ناي زلعلم هيوت من تخورسي انت خجبر يلو كفتنو تنسى نسو خا اب حقي انت يصحف الله كما يستنبب بلو نسو خا እግዚአብሔር አምላኽካ በሙሉእ ልብኻን በሁሉ ነፍስኻን በሁሉ ኃይልኻን በሁሉ ሐሳብኻን አፍቅሮ ንብጻይካ ድማ ከም ነፍስኻ ኢሉ መለሰሉ ንሱ ከዓ ጽቡቕ መለስካ ጎይታ ጽቡቕ መለስካ ኢሉ ከምኡ ግበርሞ ብህይወት ክትነብር ኢኻ በሎ ንሱ ግና ርእሱ ከጽድቕ ደልዩ ንኢየሱስ ብጻይከ መን እዩ በሎ ኢየሱስ መሊሱ በለ ሓደ ሰብኣይ ካብ ኢየሩሳሌም ናብ ያሪኮ ክወርድ ከሎ ኣብ ኢድ ከተርቲ ወደቐ ገፈፍዎን ከትከትዎን ዳርጋ ሙት ገይሮም ከዓ ገዲፎምዎ ኸዱ ኮነ ከዓ ሓደ ካህን በታ መንገዲ እቲኣ ክወርድ ከሎ ርኢዎ ሓለፈ መን ሓደ ካህን ኣገልግሎት ነይርዎ ማለት እዩ ርኢዎ ሓሊፉ ናብ ኣገልግሎቱ ኸይዱ ማለት እዩ ሓደ ከምኡ ድማ ሓደ ለዋዊ ኣብታ ቦታ እቲኣ ምስ በፅሐ እናረኣየ ሓለፈ ለዋዊ ድማ ዘማሪ ኣብ ቤተ መቕደስ ዝዝምር መስዋዕቲ ዘቕርብ ማለት እዩ ከምኡ ድማ ሓደ ለዋዊ ኣብታ ቦታ እቲኣ ምስ በፅሐ እናረኣዮ ሓለፈ ሓደ ሳምራዊ ሓላፍ መንገድ ግና ናብኡ መፀ ምስ ረኣዮ ከዓ ደንገጸሉ ናብኡ ቀሪቡ ኣቕሳሉ ሰፈፈሉ ዘይትን ወይንን ከዓ ኣብሰሰሉ ኣብ ኣድጉ ኣወጢሑ እውን ናብ ማሕደር ኣጋይሽ ወሲዱ ኣለዮ ንጽባሒቱ ድማ 2 ዲናር ኣውፂኡ ነታ ሓላው ማሕደር ኣጋይሽ ሃቦሞ ተኸናኸኖ ንኢልካ ዘጥፋእኻየ ዘበለ ምስ ተመለስኩ ክፈዴካየ በሎ ነቲ ኣብ ኢድ ከተርቲ ዝወደቐስ ካብዞም ሰለስተ ብጻይ ዝኾኖ ኣይናዮም ይመስለካ ንሱ ድማ እቲ ምሕረት ዝገበረሉ በለ ኢየሱስ ከዓ ኪድካ ንስኻ እውን ከምኡ ግበር በሎ ይብል ኣብ ግብረ ሐዋርያት ከዓ ክንከይድ ኢና ሞ ምንትን እንዳሓር ጠቕሲ ከይብዝሓልኩም ግብረ ሐዋርያት 9 ካብ 36 ድማ ሳንቢብና ዋላ ኮፍ ክንብል ኢና ግብረ ሐዋርያት ምዕራፍ 9 ካብ ቁጥሪ 36 ኣብ ዮጴ ድማ ጣቢታ ትበሃል ተማሃሪት ነበረት ትርጉሙ ድማ ዶርቋስ እዩ ንሳ ከዓ ጽቡቕ ግብሪ ዝመልአት ምጽዋትን ትምጹት እያ ኮነ ከዓ በቲ ቅነ ሓሚማ ሞተት ሓጺቦም ድማ ኣብ ደርቢ ኣንበርዋ ልዳ ንዮጴ ቅርብቲ ስለ ዝነበረት እቶም ደቀ መዛሙርቲ ከዓ ጴጥሮስ ኣብኣ ከም ዘሎ ሰሚዖም 2 ሰብኣይ ናብኡ ልኢኾም ከይዶም ጐየ ናባታቶም ክመጽእ ለመንዎ ሽዑ ጴጥሮስ ተንስኡ ምሳታቶም ከደ ናብኡ ምስ መጸ ድማ ናብ ደርቢ ኣደይብዎ ኩላተን ተንመበለታት ከዓ እናበኸያ እታ ጣቢታ ምሳታተን ኮላ ዝገበረቶ ቀሚሾን እውን ክዳውንትን እናረኣየኦ ከቢበንኦ ደው በላ ጴጥሮስ ግና ንኩላተን ናብ ወፃኢ ኣውፂኡ ተንበርኪኹ ጸለየ ናብቲ ሬሳኣ ግልጽ ኢሉ ከዓ ጣቢታ ተንሲ ይበላ ኣዒንታ ቋሕ ኣበለት ንጴጥሮስ ምስ ረኣየቶውን ኮፍ በለት ኢዱ ዘርጊሑ ኣተንስኣ ነቶም ቅዱሳንን ነተን መበለታትን ፀዊዑ ድማ ህያው ኮይና ኣብ ቅድሚኦም ደው ኣበላ እዚ ኣብ ኩላ የጴ ተፈልጠ ብዙሓት ከዓ ብጎይታ ኣመኑ ንሱ ድማ ሓያሎ መዓልታት ምስ ስምዖን ፍሓቅ ቆራብቲ ኣብ ዮጴ ተቐመጠ ይብል ኣምላኽ መሰል ናይ መወዳእታ የቕሬታ ሓንቲ ዕብራውያን ከም በበልኩሜ ሽዑ ጸሊና ኮፍ ክንብል ኢና ዕብራውያን 13 ቁጥሪ 15-16 እምበኣርሲ ብኡ ንኣምላኽ ኩሉ ሳዕ መስዋዕቲ ምስጋና ማለት ንስሙ ዝእመና ፍረኸናፍር ነቕርብ ኣምላኽ ንኸምዚ ዝመሰለ መስዋዕቲ ሰምሮ እሞ ሰናይ ምግባርን ምምቃልን ኣይትረስዑ ሰናይ ምግባርን ምምቃልን ኣይትረስዑ ክብርና ኣምላኽ እዚ ናይ ረድኤት ኣገልግሎት ንእግዚአብሔር ኣዝየ ከመስግኖ ቀኔ ንድሕሪት ተመሊሰ ኣብ ቸርችና ዳርጋ 20 ዓመት 20 ገለን ዓመት እውን ገይሩ ክኸውን ይኽእል እዩ
بعد باسر محرتا باسر سمرة كالوت مساعدهم زنبورو أقلقلتي جمرو أقولوتي سلازي ناي بتخسيان بزعبا ناي بتخسياننا بزعبا زي أقولوت مرداء شجراسي تدرجة نويح عمتات عسران قلن عمت زحجزت شرشة سلازي إذا برخت زندات صوبكو نجزيابير كمسكنا غني آمين إذا شرش زي برختيا جزيابير ذكرى مسوعته كله ذكره يبني رامنا خمسة سلازي نعايز الرأيني أمسنا باتي مخاري سلازي خوني مسلني كابك أدمونكم يا خبرنا أملاخون نايز الشرش تصبق نقدر راح يزرع النعي آمين دخام يلل ما نتايكونن ناي كلها أنا زي معقاب يلل ما نتايكونن جيجا زي جبرون ما نتايكونن جن صبقنا يبزح نايز ما حبر زي صبق بزح ده يبزح ده يبزحن كاله جيجاتات الله قدلتات الله صبق أجن بتعبي بزح أب كاله أبى تخسيرات كيت كازي ترخبه صبقنا قال الله خبرنا أملاخون كيدان كالله جزيابير مزام حبر كيدان الله خبرنا أملاخون أب إيروبا ملو موديل غيرو زقمتا نخوم جزيابير زريعة زتمتا تشرس لزخونات كبرنا أملاخون مجمرتا نتصبقنا رأنا أملاخ نمسجن كبرنا أملاخون آمين جز كاملس سبيركاس برخت أبسيب كان أملاخ ممسجن المسؤولية لنا لمن تاخم لكم علىكم مسلكم بزحات تدرجوا بتخسيان عبيتي تبلنمو سقاب حجي رديئتنا من كم سدة كم يجيرن كم سدة زي فلتا بزحات عباية تخسيانات نعيد قات إيمان الله بزحات ما راح تنيت بتخسيانسي دوي لهم من تبع كار رخيبهم كم يخم تجوروا نبيهم تصدوا نباخم دخن صدوا نعهم دخن بكم تقولوا ناسي بزحات قات إيمان من الله معناتهم سلازي مستي عبيت نيت تشرش مستمر راحتي من فصاب بس لا تريها أي تصبح إن كبرنا أملاخون نقولي عزيز مسكنه آمين سلازي كبابي عسر عمت أنا بزا أقول لك كابزا تطرح عسرت شمون عمت غير له حجنا قايولكم مالتي عسر شمون عمت ملو كبرنا أملاخون مس ولا حوي مسدات حافتي نقل قلنا كبرنا أملاخون هدات بعلات صبحي روز قالت سرح أنا ولدون كا ماي وهب ماي حزنا بسبيزانا بنهنا مالتي من تاي نقولكم على خبز مسلكم بزعبا زا أقول له تنام يجرشا جزء سلزخونة تابزيا جزء كم زجيري زجل جلنيرو تمرحنا كأنه خمونات أصل زجدا فنا انتهي تشرش شاقا جرنا أبت جزيتي شاهد من تاي شيء بقى هدأت تصبح تقبر روز قال تقبر نيرا باستا تقبر نيرا أنا أقول له ما حزنا المتنيرنا بنت أنيرو سبكا فتي خايه بنيرو مالتي خبرنا أمناهم سلازي إذا تاريخ سلازولو نايزي رديئت نايزي تشرش إذا تاريخ سلازولو دحرق الأملاخ موسى قالنا عير رأينني تهز بردو عسران قالنا عامتاسي حق زي خبرنا أملاخون كم زي خسائر ليني أدفرتايزمنت أي ليكمني يليكمني كنغنقوكم ده أي ليكمني خبرنا أملاخون مرداء شو قراسي ترديكم على معناتي إجابيري مسكن زي دحر مبال نابزن زنبوب كلكم عادو صحف تاريخهم من تا ما يلوك عسرته لبك زي أبيهرن توم نأملاخ زفولت سباتن كتحلال فخلو زحزن في تسامي يخاطريو تاريخ اتي كهان تخونه رقيص او محلافو اتي لواوي تزمارايون بقنين اغزيابير زمسكن اغزيابير كبل زوعلون ريوون خالو عاديتو مالتي سامراو ግን حسبوا سامراوي كاب سامراو صبو ነገር መጽ እጅ ዝምስላ ዝኻን መን ይመስለሎም ደለኹም መስለኩም ነቶም ፈላጥ ሕጊ ዝብል በቃ ዝምክሕ አይዳዊ በቃ ብናይ ቦታት የሃይማኖት ዝመጸኒ የለም በቃ ዝምክሕ ሰብ በቃ ብጽድቁ በቃ ክረአን ዘል ሰብዩ ነተኻን ኤክሲዎ ጎይታ ነትለዋዊ ኤክሲዎ እቲ ናይ ሃይማኖት ሰብ ዝሓተቶ ሰብ እሱ ዘይተጸበየ ሳሙራው ምጽ ማለት ይብትመስላ እቲ ሳሙራው ግን ነቲ ዝወደቀ እሪኡ ግን ታይሮ ሰብ ሙኻኑ እኹል ይባቃ لسب نقطع حجز سب مخانك أخول مخانو باك كبرنا أملاخون أريهم بمثلا مالت لازم إذا كله مسنا جرخا كابزي أتومسي نزيز ورق خطر تزهرهم موسي بتسايو مانيلو خجر ماكم تعتقر ما تنبتق على أملاخ إتسامرا وخبل كمان عيدلي أنت أيهوداوي إتمحرز جوهرو ليلو ريهم هاي مانت معرخني يا أسر هاي مانت معرخني يا أسر رأي ومالتي سب سني أب هايمانو تحابيو خا أملاخ تأفق باكا أجي أب قال أملاخ سي بزوح نجاركم وتري مانس لازم إتكهن أقول له تي عمالتي نزلت تنكيفيه خركسه
ويدماتي أقول له جيزي شبشب عبيلاته مالتي أما درخ مدياب كم زاد يبيع له ساعة دسيلاته مالتي ساعة أقول له نأملخ مقل قال بق أزا مدرخ مدياب يعني راني تخان رأي وتلبنا أملخ جن أمن نيرو أبت مدرخ أبت خان كيد زقلوا لا أقول له أيكونه أبت زوده أنا تزوده مقلي لبق زيابير جن أونيرو مالتي اتلوي خا زمار أيو ها بق مسوات زقربيو سلازي نوع خا سرع أيو نجركا لب أملخ بق أبتي مدرخ كيد كاب زمتي خا ويا بيت أملخ فينكا أب أتصد أملخ فينكا نأملخ مزمور مدردار مسيلو مالت سلازي ريهم أو كتحلالفو خلو نريهم مالتي أتيجن أملاخ مثلاً سامرا وجن تعاليو كجرمكم وين زيتن يسيسلو وين زيتن كوري شجرات كتردق خلخة بمسوء تختبرهم دلك هذا ما يريعو مالتي أقصالو لا زي فلون دي جن قبل على المزفاف قصل دمه ويني كوري ويني زيتي أوسيسو السطر حدي خني كاب أدقو كاب تناتو عالم وريدو دما نعو أبت أدقو أوتي حدما ناب هوتيل وسيدو مالتي حج حسبو كندي كاب عالم ناتو كاب ناي جزارو سميتشوت يوصل على سامراوي جيزي حسبوه أب قصلي مسفاف حسبوه عندنا وين زيتن مفساس وين زيتن سي نخالق نجر حيزون يروحون خدي السوق بارو عندنا خاب أدقو وريدو خا نعمري يابو نابتو هوتيل مخادو كل الدينار كفيلو خا أو خا مقنني مقبارو عندنا خا زبالك أقبرلو أنا مسمت أخو خدمة تزريست أنت خقبري تعدا أملاخ مثلا سلازريهم أملاخ مالت بيتنا يسكسوس بمثلا غيرو نيلبو نجار كب كلنا مريء مالتي تا دورك أسكا أملاخ مثلا علم كتغير كوات زي كالت أبز مدرخ واتي أو سبخ زي كالت أنت يقول نيرنا كل تنجر نيرنا فتل نيراته مرفق نيراته فتل المرفق نيروا على أي نبرة أجريهم بتازلاتك بتاني شيء نجر كتجبر كل خانسخة نيسب علم كم تغيره أيتفلتني خامس لذي إجزابيري بارخ إذا أنت يكخونيم إذا سأيتك أبني زبها نجر ولا حنتي دلل لذي إذا دورك أس حنت فتل نيراته فتل مالتي فتلي بزح تقلع الفتل نيروا دقنا خامر في نيروا بزي أجيراجن أب كتما أب عدا أب كبابئة أب جرا أب تعزنبرة كلن مبلتات شجرات تغييرات كدان بخدان غيرات كبرنا أملاهم لازم سموتت تطبق جبرة تزاريبو أي سبختن أي زمرة نشجرات زجبرته جن هي مسكر كوين نسن أي لما بق أبيت راسك متسألوا تباهيلو أتوم قالي أم كده نتريس حاجكم أبدر بيا أم تو خم تتسأسي أوريد أمينة مالتي عندنا خلت صوت تلاقيهم كأن بيت راس حزام ممتو مثلا كلن كأخم تزرعنين كأ دالك أسا إذن أي دورك آسيو استخديني هذا اللخو دورك آسيا خدينا تنين نبلا نبيت راس مستزاربو خبرنا أملاخهم بتمنفس أو مسمت بدنجات منفس لك خم تقويتها نتعليتها ذات الساعة نزياها قوم جيرو ختص خلوا نريهم معناتي زيابية مسكنيهم ثاني إبراهيم جن كوتس عليهم ديو بس تدرس حوي كم بليو أجد داسي سلزو خنات نسات تزاريبه نبتي تحسهم كيدنا مالتي أملاخ بس ما بقى ستقصنا زيادة نيمو أو دما تي عملو خوز بهان نجر كمي مخانو بتنا إبراهيم صحفي قليت قلنا له أملاخ مثلا 10 حمشن 10 شدشان عسى ثلاثة عسى حبشتن عسى شدشتن بقدامين باستر جون هاوي خي مثلني سوري باستر حقهم إلهتني توخون يركا إلهتني تساخ خلنا نسل زغنة حقهم إلهتني بقدامين أم بالكاتة تسمع أمونغو خاصة تقولون يركا إلهتني ولازم مسياتي سل زغنة قويتها يباركها يا بارك شي إبراويان معرف 10 سلسته كاب 10 تحمشته امبارس بقونا أملاخ كل ساعة مسوات مسجانا مالت نسموز إمنا فرخنا فر نقرب أوكي حجي تطونا بقولكوا خير حجي رأيوا ذات قصريها أملوخو مالت أتي مسجانا مسوات مسجانا زلوا دلو
በቃ ምስጋና ተመስገን ምባል ከበሮ ምድርዳር ኦርጋን ምውቃዕ ናይ መዘመራን ልብሲ ጌርካ ኣብዚ ተሲኢኻ ምዝማር እዩ ዝመስል ምሽ ግን ራእይዎት መስዋዕት እንታይ ምዃኑ ክገልጾ እዩ ኣብ 16 ማለት እዩ ኣምላኽ ነዚ ከምዚ ዝመሰለ መስዋዕቲ ሰምሮ እሞ ሰናይ ምግባርን ምምቃልን ኣይትረስዑ ሪኢኹም ኣምላኽ ነዚ ከም ዝመሰለ መስዋዕቲ ናይ መስዋዕቲ ነቲ ኣብ ቁፅሪ 15 ዘሎ መስዋዕቲ ኣምልኾ ንብሎ ንሕና ኣምላኽ ንከምዚ ዝበለ መስዋዕቲ ሰምሮ እሞ በቃ ንሽጉራት ንድኻታት ምርዳእን ምምቃልን ኣይትረስዑ ኢሉ ስለዚ ክብርና ኣምላኹን ንድኻ ክትህብ ከለኻ ንእግዚአብሔር ኢኻ ትንክፎ ዘለኻ እግዚአብሔር መስገን ንድኻ ክትረድእ ከለኻ ኣብ በቃ እግርኻ ካብ ጫማኻ ውፂኻ ኣብቶም ሽጉራት ከተእቱ ከለኻ እንተ ብጸሎት ድዩ እንተ ብመስዋዕቲ ክብርና ኣምላኹን ንጎይታ ኢኻ ትንክፎ ዘለኻ ኣምላኽ ንከምዚ ዝበለ መስዋዕቲ ይሰምሮ እዩ ክብርና ኣምላኽ ብመዝሙር ገለ ጥራሕ ኣይኮነን እግዚአብሔር ባህ ዝብሎ ብምርዳእ ሽጉራት ናይ ብሓቂ ኣብ ቅድሚ ኣምላኽ ባህ ኢሉ እግዚአብሔር ዘሽቶ መስዋዕቲ ተሎ ንድኻታት ምርዳእ ይኽብርና ኣምላኽ ተጸገመ ሓወኻ ምርዳእ እዚ ኣምላኽ ባህ ኢልዎ ኣምልኾ እዩ እዚ ንዓይ በቃ ናባይ ዝቐርብ ኣምልኾ እዩ ዝብሎ እግዚአብሔር እሱ ይኽብርና ኣምላኽ ስለዚ ሪኢኹም እዚ ናይ ዕብራዊ መጽሓፊ ኣምላኽ ንከምዚ ዝኣመሰለ መስዋዕቲ ሰምሮ እዩ እሞ ንድኻታት ንሽጉራት ምዝካር ኣብ ሽግሮም ምስታፍ የእዳውካ ናብ እግዚአብሔር ምጥራዕ ስሪኦም ስኒ እግዚአብሔር ንከምዚ ዓይነት መስዋዕቲ ይሰምሮ እዩ እሞ ኣይትረስዑ ዋይ ኣይትረስዑ ኢሉ ብዙሕ ግዜ ንርስዖ ነገር ስለ ዝኾነ ኣምላኽ ዘይርስዖም ኣርባዕተ ኣካል ሕብረተሰብ ኣለዉ መበለታት እግዚአብሔር ረሲዕዎን ኣይፈልጥን ኣብ ታሪክ ኩሉ ስደተኛ እግዚአብሔር ፈጺሙ ታሪክ ዘበለ ኩሉ ረሲዕዎ ኣይፈልጥን ንድኻ እግዚአብሔር ረሲዕዎ ኣይፈልጥን ንዘኽታ ኣቦ ኣደን ዘይብሉ ድማ እግዚአብሔር ፈጺሙ ረሲዕዎም ኣይፈልጥን እዞም ኣርባዕተ ኣካል ናይ ሕብረተሰብ ክብርና ኣምላኹን እግዚአብሔር እንታይ እዮም ቤተሰቡ እዮም ቤተሰቡ ነዚኦም ምትንካፍ ማለት ንኣምላኽ ምትንካፍ ነዚኦም ብጽቡቕ ልቢ ተተንኪፍካዮም ፖዘቲቭ ልኻ እግዚአብሔር ከዓ ባኽባረኸካ እዩ ነዚኣቶም ሸለል ተልካዮም ዕሽሽ ተልካዮም ኣፍካ ኣብኣቶም ተኸፊትካ ከዓ ንእግዚአብሔር እንታይ ጌርካ ኣለኻ ፀሪፍካ ኣለኻ ቃል ብቃሉ ከም እዩ ዝብሎ ስለዚ ክብርና ኣምላኹን ኣምላኽ ንከምዚ ዓይነት መስዋዕቲ ይሰምሮ እዩ ኢሉ ማለት ስለዚ እግዚአብሔር መሰን ካብቲ ዘለናዮ ዓለም ምቾት ንዓይ ንደቀይ ውፅእ ኢልካ ሓደ ግዜ ከዓ ኣምላኽ ባህ ዝብሎ መስዋዕቲ ምስዋዕ እግዚአብሔር መሰን ኣምላኽ ይሰምሮ እዩ ስለዚ እዛ ቤተክርስትያን እዚኣ ዝተባረኸት ቤተክርስትያን እያ رأيوا عيني تبى تخسيانيا مو بقى أبسل الصورحي رديت تقبر أبكال الشرطة تكون تعمو بقى توات أمون حري خاتاني رديت دحر أملخو دحر مزمور تبعله جن شرطنا جن كاب كرمي 10 شومان تعمد كون خلي يبل كي جاجة كاب كل تشرح شومان أنا زرد دعني كاو جيزي تجميرو كرمي أون أني نوركون أبتأ أقول له تمو بقى نتنا رديت شو قراتي زخون مانتي ስለዚህ ኣብዚ ስሱዕ ዝኾነ ፓስተር ኣይትርኢኒኻ ስሱዕ ዝኾነ ሽማግለ ኣይትርኢኒኻ ምስተን ዝዋፅእ መባእ ከምዚ ኢሉ ዓይኑ ኩሉ ከይጎድልኦ ፈጠጠጥ ዝብል ጓሳስ ኣይትርኢኒኻ ማለት እዩ ስለዚ ንበዓል ፓስተር ምሕረታ ፓስተር ሰመረ ኩላትኩም እቶም ኣገልገልቲ ኣብዚ ዘገልገልኩም ሰባት ክብሪ ለና ክብርና ኣምላኹ ኣሜን እግዚአብሔር ይባረኽ ስለዚ እቲ መንፈሳዊ ህይወትና እቲ መንፈሳዊ ኣገልግሎትና ሲ أبز 4 مندق كوينا ننحد حدنا أيكونن كم تن وانجيل موسى ممسكر نشجرات مرداء دما وانجيل يخبرنا أملاخ نشجرات مرداء أنتايو معره وانجيل ممسكري واحد أتلكم نشجر مرداء معره بقيتان زير خبسب ممسكره حدين كلتين أمنا هواريب أولو سوعة تاريخهم كلتين بقى نوانجيل نأحزاب وانجيل كسبخ تتصويعه عندنا خا بزعباتهم بيت السبو أبي يرسالهم زنورو قدسان دخاتك نعاتهم كحلي خا إجابة تصويعه سلازو وانجيل منجس أملاك كنا جرت راح يكون سني نوتهم أبيت أملاك زلوا أبتا منجس زعاتو دخاتك كرد كذكرهم دما إجابة تصويعه نزين كل تعلامة يتصويعه سلازو نبي يرسالهم استملسه كلاتهم شعوب على البرنامج كلاتهم بعد يقبلهم توم رؤيات مسألته توم عنود مالتي
ዝወሰኹሉ ነገር የለን ሓውና ኣብ ወገን ኣሕዛብ ፍረ ተፋረ በቃ እግዚኣብሔር ይጠቀመልካ ኢሎሞ ግን ሓንቲ ነገር ንልምነካ ነዞም ድኻታት ብዓይንኻ ዝረኣኻዮም ቅዱሳን ከይትርስዖም እሱ ከዓ እንታይ ኢሉ እዚ ነገር እዚ ካብ መጀመርታት ሒዘ ባዕለይ እንታይ ይገብር ነይረ ክገብሮ ይጋደል ነይረ ኢሉ ማለት እዩ ድሕሪኡ ኩሉ ረኣይዎ ስጉምትኡ ኣብ ኣንጾኪያ ኸይዱ ወንጌል ይሰብኽ ገንዘብ ይእክብ ኣብዚ ኸደ ኸይዱ ወንጌል ይሰብኽ ገንዘብ ይእክብ ኣብ ኩሉ እቶም ድኻታት ስጋ መወዳእታ ኣይገደፎምን ኣይረስዖምን ንምንታይ እሱ ወንጌል ምዃኑስ ጽቡቕ ገይሩ ተረዲእዎ ነይሩ ማለት እዩ ክብርና ኣምናኹም ሕጂ ሓንቲ ቃል ከሪአኩም እሞ ንዓ ዳተንተንትዋ ኸይደ ክውድየ ኣብ መዝሙር ዳዊት 89 ኩላህና ክነውፅ ኢና ኣዝያ ትገርመኒ ቃል ኣላ 89 መዝሙር ዳዊት 14 ኣርእስተይ ባይዘወይ ጠበቆኦም ብርቱዕ እዩ እያ ትብል ጠበቆኦም ብርቱዕ እዩ ንመበለት ጠበቃ ብርቱዕ እዩ ዳኛ ብርቱዕ እዩ ክብርና ኣምላኹም ንዘኽታማት ጠበቆኦም ብርቱዕ እዩ ንስደተኛታት ጠበቆኦም ብርቱዕ እዩ ንድኻታት ጠበቆኦም ብርቱዕ እዩ ቅድሚ ዞም ጀርመን ብሩኻት እግዚኣብሔር ይባርኩም ምባልኩም ቀዳማይ ከም ስደተኛታት ዘፍቀረኩም ምግብን ክዳንን ዝሃበኩም ምግብን ክዳንን ዝሃበኒ እግዚኣብሔር ይፈትዮም ኣይኮኑን ሰማይ ስለ ዝኣዘዘ እምበር ፈትዮም ኣይኮኑን ሰብ ዳኣ ሰብ እንዩ እዞም ዓዲ ተሪኢኹሞም ኮ ቀደምኮ ንሰብ ሳምና ዝገበሩ እዮም ማለት እዩ ኣባኻትኩም በፂሖም ዳኣ እንታይ ኮይኖም ኣባይ ፈፂሖም ዳኣ እንታይ ኮይኖም እዚ እግዚኣብሔር ንስደተኛ የፍቅሮ ክብርና ኣምላኽና ኣሜን ስለዚ ጠበቆኦም ብርቱዕ እዩ እግዚኣብሔር ይባረኽ ሕጂ ዝፋኑ ከዓ እንታይ ምዃኑ ከዓ ክንርኢ ኢና መሰረት ዝፋንካ ጽድቅን ቅንዕናን እዩ ሳህልን ሓቅን ቅድሚ ገጽካ ይኸዳ ኣለዋ እዚ ሕጂ ሪኢኺ ኣለዋ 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 ዝብል ዘሎ ቀጻልነት እዩ ሕጂ እቲ ሳህልኻ ኢልዎ ዘሎ ላቪንግ ካይንድነስ ብሎ ካብ ፍቕሪ ዝተበገሰ ፍቕሪ እትህቦ ለውሃት ድንጋፀ ማለት እዩ ስለዚ ክብርና ኣምላኹን እዚ ከምዚ ሓቅን ቅድሚ ገጽ እግዚኣብሔር ይኸዳ ንእግዚኣብሔር ኩሉ ግዜ መሪሕንኦ ዝኸዳ እዚኣን እዚኣ ላቪንግ ካይንድነስ እዚኣ ካብ ፍቕሪ ትህቦ ርሕራሐ ድንጋፀን ሓቅን ኩሉ ግዜ ክመፃ ከለዋ እግዚኣብሔር ድሕሪአና ኣሎ ማለት እዩ ኣሜን ስለዚ መሰረት ዝፋንካ ጽድቅን ቅንዕናን እዩ እዚኣ የድልያ ዘለኹ ሎም መዓንቲ እዚኣ ጥራሕ ተዛሪበ ክወርድ መሰረት ዝፋንካ ጽድቅን ቅንዕናን እዩ ዓንተይ መዘምራን ኣሕዋትና ክዝምሩ ከለዉ ኣብ ሰማይ ኮነ ኣብ ምድሪ የለን ቦታኻ ዝትክኦ ዝፋንካ ንዘለኣለም ዓለም እንታይ እዩ ጸኒዑ ይነብር ክብርና ኣምላኹ ስለዚ ናይ እግዚኣብሔር ዝፋን ተሪኢኹሞ ዘይነቓነቕ ነገስታት ዘይነቓንቆ ግዜ ዘይነቓንቆ ናይ ፖለቲካ ግምጥልጥል ዘይነቓንቆ ዝፋን ኣለዎ እግዚኣብሔር ምንታይ ዘይነቓነቕ ተልኩሙ ሱር መሰረቱ ቅንዕናን ጽድቅን ወይ ድማ ፍትሕን ጽድቅን እዩ ክብርና ኣምላኹ ስለዚ እዚ ምዚ ምርዳእ ሽጉራስ ንምንታይ ይተሓሰልኩም ምክንያቱ እግዚኣብሔር ኣብ ዝፋኑ ኮይኑ ገርመኩም ጠበቃ ናይዞም ኣርባዕተ ድኹማት እዩ እግዚኣብሔር ይባረኽ ልቡሲ ምስ ሃፋትም ኣይኮነን ምስ ምሁራት ኣይኮነን ምስ ፍሉያት ዓሌት እውን ኣይኮነን እግዚኣብሔር ልቡ ኣብ ዝፋኑ ጎይታ ጎይቶት ኮይኑ ሓያል ኮይኑ ዘፍርሕ ኮይኑ ኩሉ ዝኽእል ኮይኑ ክብርና ኣምላኹን ናብ ምድሪ ክጥምት ከሎ ግን ነዞም ኣርባዕተ ሸለላ ይብሎም እዩ ስለዚ ዝፋንካ መሰረቱ እንታይ ኢልዎ ጽድቅን ቅንዕናን ተቕንዕና ኢለዋ ደሎ ፍትሒ ወይ ድማ ጃስቲስ ማለት እዩ ክብርና ኣምላኹን ስለዚ ናይ እግዚኣብሔር ዝፋን መሰረቱ ጽድቅን ቅንዕናን ስለ ዝኾነ እግዚአብሔር ተመስገነ ይኹን ኣምላኽ ንኹሉ ዝግበር ብስሙ ዝግበር መንፈሳዊ ንጥፈታት በልዎ ብስሙ ዝእከብ ኣኼባ ብምንታይ መዐቀኒ ዝሪኦ መስለኩም እቲ ኣኼባ ተስኒ ጽድቅ ኣለዎ ድዩ እቶም ኣብታ ኣኼባ ዝተኣከቡ ሰባት ኩላትኩም ኣብዚኣ ኮፍ ኢልኩም ዘለኹም ኣብ ሂወትኩም ጽድቅ ኣለኩም ሎ ከተገልግሉ ከለኹም ክትእከቡ ከለኹም ከገልግል ከለኹ ክእከብ ከለኹ ጽድቅ ኣለኒ ድዩ ፍትሒ ከለኒ ድዩ እግዚአብሔር እዚአን እዩ ዝደልየን እዚአን ሃሰስ ኢሉ ተሲኢንወን እቲ ኩሉ ዝግበር ንጥፈታት እንታይ እዩ
زيرو أملاخ زي سمرو مسواتي يخون مالتي حجي أب تاريخ دك إسرائيلوين تاريخهم بتعمي إسرائيلوين بخمس السفلت يوم نيرا أب تخلو إيدهم زملاء اللهم بوليتيكوم صبوا زخرلو جيزي أدراشهم حزب زملاء اللو جيزي مسواتاتهم بقى حبتيمهم مسوات زي قد المسوات نحلهم كله مزامراتهم أدراشهم كمل خلو حنت نجار جني قبر نيرا كابتا بيت مقدس مسؤول خا ندخاتات سرناي بحيدة سرناي ببزح واقع يشتون نيرا قرمكم بمخنيات الزياء إجزابير نتحاجر كجمت العيلو لمن تايتلكم إجزابير زفانو صدق انفتحن سلازخونه صدق انفتحن كله إجزابير حاجر يجمتل حزب يجمتل عالم بملون يجمتل إجزابير زمن محرت تزيك الكيلو إجزابير مسنجندو أجندو أخي تزيك كينو إجزابير زنجر زخسن كله منجستي أحدك حزبي أحدك سلازي أبجزي أموت تاريخهم أملاخنا أموت بخمس نجر ذات السوء نبي نيرو أب معرف شو منطقة نوصينا أموت كرينا إسرائيل وين انتهي يقولوا خمسة نورو مالتي أموت بس تيجي حاول توصلها أموت شو منطقة قبل بعته سجاب شدشته أموت معرف شو منطقة 4-6 أتوم إيفا إنن أسنا سيكال إننا وسخنا بحساو ميزان إننا تقبرنا أخلق شيء سي سرقور معسكون يحلف قفو سرناي كيتن كفكي سنبت معسكون تحلف نتدخا ببرور نتمسكين كاب بحانت تصمدي ساني كنشطو قرد سرنايون كنشيط إنا تبلو نسخاتكم نتمسكين توحطوه نتوم شجرات اتهاجرون كتطفو تدليو إذ سمعوا. يا. هجرائهم أملخو جبرنيريو أم عرف حمو شهريكم زي أبجيزي كلا أي ربع عام جيزي سدز نبرة إسرائيل دوبات السفح اللو جيزيو بدوب السفيح منيرو بقط أبا زخوله ما ينبرن بناي بوليتيكا حيلي نتخلى أي ربع عام زخوله ينبرن سلازي جزي أبير بسلام بتحسه زبار خلهم جيزي ينيرو مالتي جن أبزق جزيزي أدراشاتهم بمزمور ملو كني بلو خمسة أريحة وي بستقبل إيد زهرمنا كم زهرمو موسيقى أنياتات لوين معت زمرت قصر زي بلهم كهنات قصر زي بلهم أتهاجر بخلو جزية بخلو نجار جزية أبير بخلو زبارخة جزية نايكالا ربع عام جزية يودي نيرو مالس لذي أبزق جزية أبير أبزفانو أبتتصدق إن فتحن زخونة مسارته زفانو تقميتو يجوهين يروق زي أبير نمنتاي تيلكم لك بقى خابتا بيت مقدس أقارم وط مسبلت زحسبوا زبالحتوا دخا بقى ندخا أنت أي مقبار مشات ندخا مشيات ويد ما ندخا دما ريهم أتي إيفا إنان أسنا أتي إيفا مالت أتي معك أن أخل مالت نعون دان أسنا نتحدخ أنت نتي أنت يلود له نتي خساي نتي كوين حتيني نوعها واقو ندا وسخنا مالتي نعبنا مالتي سلازي نتنا نأسو نتأخلنا نأسو خمس حجز قبرنا دلو عداقاتات نحن تزيت تتأكم قلت إيرون قالن زنورات حجش دش شعات تبيل له مالتي سوس دحن نقول لها جرز تنكفي مالتي أبزقن كوني لهم ندخاتات تارجت غيره دخا خمس خلو أتن إيفا ينقصوا أبتا إيفا زهبون أخلي ويز أموتون أخلي وحدة ndagana خاتي دخا خوف لو دلو أنت يقولوا يبزحوا الستر حدي خمس لكم نتدخا خاشا يطلوا مالتي زراين زي بقولوا أبزنا مدر دحين زراي يقولوا من كي من بقى حتى نايلون كا دللاي مقبرون يروم مالتي زياب يرجن زفانون تايو مسرت زفانون تايو صدق انفتحني خلونا أملاهم صدق انفتحن حزبي صدق انفتحن كوجدل كله زياب يري وارده من قصي صدق انفتحن كوارد كوجدل كله زياب يري وارده بقى እግዚአብሔር ዝፋኑ ኸሙ ስለዝኾነ በዚ ዝፋን ዝመጾ معك أنيو ስለዝኾነ ካብዚ ዝፋን ዝተመዚኑ ዝጎድል ዘበለ እግዚአብሔር ትዕግስት የብሉን በቃ ስለዚህ ከምዚ ይገብሩ ስለዝነበሩ እግዚአብሔር ባህ አይበሎን ስለዚህ ዳስ ቤገን ኣብ ምዕራፍ 5 ኣብታ ኣሞጽ ሒዝካ ደለኻ ፓስተር የዳሓወይ ካብ ቁጽሪ 21 ስጋብ 24 ደላ ሓሳብ ክንሪአና እዝን ወዲ ከምዚ ንሪኤሎም ስለዝነበረ
እግዚአብሔር ይነቅፎም ነይሩ ማለት እዩ አሞጽ ምዕራፍ ስለዚህ ሓንቲ ነገር እዩ ዝብል ኣለኹ መሰረት ዝፋንካ ጽድቅን ፍትሕን እዩ ክብርና ኣምላኹ ሳሃልን ሓቅን ከዓ ኩሉ ግዜ ቀቅድ ምግጽካ እንታይ ኾና ይኸዳ እዚኣ ሕዙለይ መሰረት ዝፋኑ ጽድቅን ፍትሕን እዚኣ ክሰብኽ ኢለ ይበል ናይ እግዚአብሔር ዝፋኑ መሰረቱ ብለኩም ኣለኹ ሎማዓንቲ ጽድቅን ፍትሕን እዩ ክብርና ኣምላኹ እቲ ጽድቅ እንታይ እዩ እቲ ፍትሒ እንታይ እዩ ክነግረኩም እየ ግን እዚ ጥቕሲ ስእሊ ኾነና ምእንቲ ዝህበኩም ዘለኹ ማለት እዩ ሕራይ አሞጽ ምዕራፍ 5 ካብ 21 ክሳብ 24 ንበዓላትኩም ጸላእኩን ንዓኩን ሪኹም ንበዓላትኩም እንታይ ገበርኩ رأيو تتقسي حدا جزء سق إلكا باوز غير كاميرا تتقسي تصبعي نبعلاتكم سألاقون نعم إذا بعل زخجر ماكم بشم إجزابهر دسرع زنبرة بعلي نأملخ تباهيلو بشم أملخ بقى أب كالندروم زحزوا بعلي إجزابهر إذا بعل زب عليه خنا بعلاتكم يلو نبعلاتكم تاي جبركو سألاقوا بقى نعكو يلو إجزابهر مالتي نا أخي بعلاتكم دما انتهى يقبرون ريهم أملاخ زي سمرة مسوعته خينو مالتي بشم إجزابير مأكبهم أيترفهم نبيت مقدس ممسأهم أيترفهم مقلقال أيترفهم وإجزابير تمسكن لهم يداهم من عل أيترفهم مسونقو أيترفن بجنا أيترفن استغير نجار يلا إجزابير كن زيش تتو تايسينو أبتو خلو بسمو زجبر نتفتات بلوه بسمو زئكب أخيبة كلهم تمسبات أوشتهم أبهيبوتهم فتحية بلهم صدقية بلهم بقى عددا كجورو كاب أجرم كاب بتخسيانوس أسبلت دخاي تارجيتهم جنك زيابي راب زفانو خنتاي أبغى أمي خجرمكم إسرائيل قمت إلوا بقى زيابير قمت إلوا بقى أجي حسب أمه سلزن ندخاتات نمبلتات نسدتنياتات نزختامات تبقى أمنتايو برتعي خبرنا أملا أبزوفاني كل جزء نعم زتنكفهم بأم زحلف أنتم تاين يريان خبرنا أملا نشجور تالي خا خطرد أخلها مقلاي بايزوي تسامرا واستعليه مقلاي كاب أجندو كاب من قدو كاب زي أخ جبر إلو زحسبه يو تالي خبرنا أملا كم تالي خا نتكان أجر قربات من حقا تقربوا مسوعتي أبزوفانو خينو جزابي تاي جبره يشتتو يسمره كبرنا أملاهم بسناي جبرخ جزابي يبارخ ندخا خطر رح خلها نجزابي سلة لكح بسناي جبرخ أخ فدي يلو من كفديو تدخا يكون كفديو من يخفدي تعال كح خير الله خمانتي جزابي يدي فدي كمالتي جزابي المسكن لذي أتصل بس هذا حوي قصر عسران كلتان ومسوات محراركمن مسوات بالعقمن انت اقربكم ليكوا ايك قبلون ايه نتناي صبح كبتكم مسوات مسكاناون قولي ايك بلون حجر ايو زقروا مسوات خ صبح بخاطر يفو صبح مسواتي مقاب انت خاكس املاخ جني انتو جن نبتن اجاركا نبت البخا مالتي صبح مسوات انت قرب خلو نجزيابير حقوسو نجار يلوم صبح كابت السبع نجار نقربوس اجزيابير جن زيريو اجزيابير زيريو لبوسي أبت الصبح دي كون اجزيابير أبزوفانو خينو اجزيابير جن ندخاتات ري اتن ندخاتات رجيس أن خدا أجار ندخاتات زعمت أداو اتن ندخاتات زتانا خولا لبي اجزيابير نعوريو نخلو ريهم اكسو ومالتي سب بزح جزء مس እግዚአብሔር ዝም በሐላለፍ ሓንቲ አብይወትኩም ክጽልዩ አደለኩም አነ ንስኻትኩም ንእግዚአብሔር ዝሕጉሶና መሰለና በሐቅ ምስ እግዚአብሔር ከይን ተሐላለፍ አነ ይፈርሕ በቃ ከባይ ጀሚሩ ቀዳማይ ነዛ ህይወት ይፈርሐ አብዚያ መድረኽ ደው ኢለ በመገልጋሌ እዛ አጎሎት አይኮነ አጎሎት ካሊዩ እግዚአብሔር ጽባሕ ንጎ አብ ዝፋኑ ወደ አምላኽ አብ ተጻዕዳ ዝፋን ክንድዝ ሰና በተሰቢኽካ أسنا أجنّ عليه خبلاني أيكونن أي تصبني إذا أي تصبني كابت زي تصبني خمازي هوتي أبيتي أبكيداني أمون دي أمونن نبعتي بيتي أمنت دي أمنتن نسبيت سنتي يخبراني أي خبران يكنا خناني أي كنا خنان
ንሰብኣየ የኽብሮ ደ ኣየኽብሮን ኣብ ኪዳነይ እሙን ደ ኣየእሙንን እዛ ሞባይል ክሕዛ ከለኹ እሙን ደ ኣየእሙንን እግዚኣብሔር ርኢ ሰምዕ ከም ዘሎ ፈልጥ ደ ኣይፈልጥን እዚ ኩሉ ይኽፅብፀብ እምበር ኣብ መድረኽ ክራባታ ገይረ ሰበኽክዎ ኣይርአን እዩ እሱ ሞ ናቲንግ እዩ በቃ ኣብ ቅድሚ ኣምላኽ ወላ ሓንቲ ይኮነን ገርመኩም ኣብዚኣ መድረኽ ኮይኑ እግዚኣብሔር እንታይ ቋመተን ኣሎ መስለኩም ነቲ ቃሉ ብጽድቅን ብሓቅን ብጽቡቕ ሞቲቭን ይመቕሎ ኣለኹ ዶ ይመቕሎ የለኹን እዚ ኣይ ዘርኢ ዘሎ ንስኻትኩም ዋው በሉ ንስኻትኩም ተሓገሱ ንእግዚኣብሔር ኣጀንዲ ይኮነን ዳስ ዋይ ጢሞቴዎስ ጳውሎስ ታይልዎ ነቲ ቃል ሓቂ ብቕንዕና ዘማቕል ዘሕፍር ዘይብሉ ፍቱን ዓይ ጌርካ ንኣምላኽ ከተሪኦ እንታይ ግበር እሞ ኣብዚኣ ኣጉሎት እዚኣ ኣውድየንስ ናተይ ክኾን ዘለዎ ኣዳራሽ ናተይ ክኾን ዘለዎ እቲ ብዝፋኑ ዘሎ ኣምላኽ እቲ ዝፋኑ ጽድቅን ፍትሕን ዝኾነ እግዚኣብሔር ንሱ ይኸዓዘኒ ዘሎ ኣብዚ ድራማ ስለ ስራሕኹ ይኮነን ኣብዚ ጻድቕ ስለ ዝመሰልኩ ይኮነን ኣብዚ ቅዱስ ስለ ዝመሰልኩ ኣይኮነን እግዚአብሔር ንሓቂ ኩሉ ግዜ ኣብ ልቢ ይዘልያ ስለዚ ንውፃእ ካብ ድራማ ዘበለ ኩሉ ንውፃእ ክብርና ኣምላኹን መንገድና ኣብ ልብና ይኹን በቃ መንገደይ ናተይ ኣብ ልበይ ኣብዛ ሚክሮፎን ሒዘ ተዛረብክዎ ወይ ድማ ካልእ ድራማታት ዝገበርኮሲ ኣይኮነን ከምዝን ወዲ ከምዝን ክፅብፅብ ኢሉ ኣብ ዝፋኑ ዝቕመጥ ወዲ ኣምላኽ የለን ስለዚ እዚኦም ምስ ኣምላኽ ተሓላሊፎም ይኽብል ለየ ማለት እዩ እዛ ቸርች እዚኣ ግን ብርኽቲ ይብል ኣለኹ ኣሜን ተስሒትና ከዓ ንመላስ ራይ ፓሰት ይድሃወይ 23 ዳይ ቅኔታትካ ካባይ ኣርሕቕ ቃና መሰንቆታትካ ከዓ ኣይሰምዕኒ ግናኸ ፍርዲ ከመያት ጽድቂ ድማ ከም ዘይነጽፋ ርባ ይውሓዝ ሃሌሉያ ራእይዎን ተን ናይ ዝፋኑ መሰረት እግዚአብሔር ኣምፂወን በዓላትካ ንዓቕክዎ መሰንቆታትካ ኣርሕቐለይ ኢሉ በቃ እዚ ጭራሕ ምራሕኻ ኣርሕቐለይ ብሰመይ ትገብሮ ትእከቦ ኣኼባ ዶ እንታይ ዶ ሜዶስ ኣርሕቐለይ ኢሉ ኣባኻትኩም ግን ደልየ ዘለኹ ኢልዎም ራእይዎ ፍርዲ ፍትሒ ግን ከማይ ይኹን ምክንያቱ ኣብ ማእኸላይ ብብራቕ ኣብ በዓል እስራኤል ኣብቲ ከባቢ ዘለዎ ሃገራት ማይ ጋንስ ምሽቲግ በቃ ናይ ማይ ዋሓድ ዘለዎ ቦታ እዩ እስራኤል ከመይ ንእስራኤል እግዚአብሔር ከመይ እንብራ ብሚራክል ጥራሕ ይዘንብራ ስለዚ ርኢኹም ማይ ስለዚ ርድኦም እንታይ ኢሎም ኣሎ ፍትሒ ከማያት በሃግዎ ከማይ በሃግዎ ከምቲ ንማይ ትብህግዎ ንፍርዲ ከዓ ከምኡ በሃጉ ኢሉ ጽድቂ ድማ ከም ዘይነጽፍ ኣብ እስራኤል ተሪኢኹም ብግዜ ሓጋይ ዝውሕዝ ወሓዝ ኣሎ ብግዜ ክረምቲ ድማ ብግዜ ሓጋይ ብግዜ ክረምቲ ዝውሕዝ ኣብ ግዜ ሳመር ድማ ዝነቅጽ እዩ ከምኡ እዩ መሊኡ ዘሎ ሕጂ እግዚኣብሔርካ እቲ ናትኩም ፍትሒ እቲ ፍትሒ ምግባር ሓንሳብ ዝመጽእ ሓንሳብ ዝጠፍእ ሓንሳብ ዝውላዕ ሓንሳብ ዝጠፍእ ኣይኹን ከም ዘይነጽፍ ሩባ ይውሓዝ ኢሎም ማለት ስለዚ ርኢኹም ናይዚ ኩሉ ፕሮብሌም እንታይ ነይራ ተይልኩም እግዚአብሔር ኣብ ኩሉ ስጉምታቶም ፍትሒ ስኢኑሎም ጽድቂ ስኢኑሎም እዘን ክልተ ነገራት እዚኣተን እዩ ስኢኑሎም ስለዚ ድሕሪኡ ራእይዎ ኣመፁ ተነበዮ ትንቢት ዘፍርሕ እዩ መዓልቲ እግዚአብሔር ትመጽእ ኣላ ህዝብታት እግዚአብሔር ተኽገብር ክገማጥል እንዳበለ ራእይዎ ኣመፁ ባዕልኹም አንብቦ በቃ ብጣዕሚ ክጽቡቕ ነገር ተዛሪቡ ይወደአና ኣመፁ ማለት እዩ ስለዚ እታ ኣውራ ነገር እግዚአብሔር ዝፋኑ ፍትሕን ጽድቅን እዩ ኣብ ኩሉ ዝግበር ድማ ኣምላኽ እዚኣ ሕሲኢኑ መሰቆምታት ይደርደር ኩሉ ነገር ይኹን ኣምላኽ ፈዓር ይገብርኒ እዩ ኳዳእ ፍርዲ ካብ ዝፋኑ ይወፅእ ማለት ስለዚ እዚ ከዓ ጽቡቕ ኣይኮነን ስለዚ ሕጂ ጉያ ኢለ እታ ጽድቂ እንታይ እያ ፍትሒ እንታይ እያ ክነግረኩም ግዜ ንምቁጣብ በቓለይ ክነግረኩም እየ ዳሓን እታ ፍትሒ ማለት ክልተ ትርጉም ኣለዋ እታ ሓንቲ ትርጉም ፍትሒ ማለት ንሓደ በደለኛ ከም መጠን በደሉ ኣብ ፍርዲ ኣቂምካ ምፍራድ ፍትሒ እዩ በደለኛታት ኩሎም ኣብ መጋበያ መፂኦም ኣብ ቅድሚ ፍርድን ሕግን ቆይሞም ፍርዶም ክወስዱ ከለዉ ፍትሒ እዩ ዝበሃል ምሽ እዚ ሕጂ ኣብ መስቀል ትርእኻ ማለት እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ሓጢኣት ድሕር ኮይኑ መርገም ድሕር ኮይኑ ኣቦ ቁጥቅጦ ኣሎ እምበረ
أبو أبحاتيات زلوا الرأية قدس النوخ جلس على لهم بر سلازي ريهم أمس كل فتحة ريخة أملاخ نحدا عمز أنيا زقوت عمق تعتي نود مقطعه مالتي سلازي فتحة مالت نحدا جبنينيا كمت أن جبنو مقطع ويا تبزحلو ويا تنكيلو كم أنا غير كم أكبر فتحي بحال سلازي سلاسان شعتن جيزي حنتو قدل نربعة نداك قارصو ندقنا قصول خلو تأربعة آتيهم أربعة حدا كي أتو خبليه مالتي سلازي فتحي مالت كم زيا مالتي كالخ فتح انتي مالتي نحنا زين نرد فتح الله ساخم بقولكم كابديك شنو زرخوكم عني ساخم بقولكم لو ما أنت ورقتي حزمت إلى الله أيباد يكون جاجا مالتي قال بقى أنت هاي بنوصلكم كم زي distributive justice يزبلو زي كافل فتحي يزبلو نسخ أنت هاي بلو مثلكم نخلو سب في اللايدما نتوما أربعته ندخاتات نزختامات نسدتنياتات نمبلتات نخلو سب من أنا نزوم أربعته أكلني حبرته سب مالتي زقبهم مثل عدل كبرتن نايمن نبابرو عقمن مهاب مالتي كبرنا أملا نخلو السب مدانا نزيوم أربعة دخمات أكلاتني حبرته سب زختامات دخاتات مبلتات أنت سدتنياتات نزيوم أربعة يبلوكم علىكم زقبهم مثل مهاب فتحيو زقبهم عدل مهاب فتحيو عندنا زقبهم كبرت مهاب فتحيو نايم من نبابرو عقم مهاب فتحيو سرعات إذا حد تحيسو أبكد مجزابير يقمتل يقمتلو جزابير نخلو سب معر عدل معر مثل معر خبرت معر نايم بار عقم زيه بسرعة جزابير يقمتلو جزابير مغنياتو زفانو مسرت زفانو صدق انفتحني سلازي أب سبات أب منقستات أب هزبتات إذا خقدل كله خري خلو እግዚአብሔር شاو فودي على أملاخ يلن مالتي أملاخ مستأكلتي أملاخ يلن مالتي سلازي مسرت زفانك صدق كان عنا كبرنا أملاخ سلازي اتفتح مالت زي إن كلت ترجم علون مالتي نحد بدلنا خمت أن بدلو كيف زحخة كيف قدل كفردو مهاب فتحيو كلايك أن كل سب من البناتهم أربعة أكلات حبرة سب دما معر عدل معر مثل معر خبرت معر نايم بار عقمي مهاب أجزاء بيراب زفانو خينو إذا هاجر فتح اللوا إذا مرحتي فتح اللوام يبل أملاخ إذا هزب زي فتح اللوا إذا ما حبر زيا فتح اللوا يبل مالتي إذا حرقوا دي لوجن أملاخ أيام مسامسني بحلف نزوم أربعة أكلات معر عدل معر مثل معر خبرة تزهيبك أملاخ بها يبلون بزفانه سلازي دخلنا تاريخهم نسب يبالاشوا يدونو كم دخلنا مبالاشوي يلا سب رأيوه دخلنا دلوس هزبي رأيوه اتي نا اغزابير ملك المسلن يدوني سلازي سب كده كخلو اغزابير بها يبلوني باك اتي اغزابير أملاخ كاب مسلون ملكعون أبدك سبات زقموت ملك يبالاشوا مالتي أين يبالاشوا دخلنا يبالاشوا سلازي كبرنا أملاخهم كتحجز كلها نو إذا سبزي أتأوس تقمت أن إجزابير ملك عن مسلم كبالاشوا يقولون إلك خاص بق كده انتقدنا رأي وندو كيف إلوات أنا حنا دخلنا دقوا سقلا سب حاج إيبوم شحمو لاز يوم سبيشال كده خدنا خلو تغكلنا أنا إجزابير ملك عن مسلم نفس سبتاي تقبل تري موت حجوس تري مون تاي تخون بق أمرد شكرات زمانتي سب كشكرو يقولون دخلنا قتلو يقولون دخلنا نتناي وش تعقمو حزوه كموت يقولون كان سب ندخاتات كترد خلها نمبلتات كترد خلها نورفانيش كل كترد خلها كبرنا أملاخون نيجزابير ملك المسلم أبتسب يملس بلا لخ كبرنا أملاخون بزت أفع نجر سخاج المسك زابير ديل تقبل لخ سلازي معر عدل معر مثل معر خبرت معر نايم بار عقم مهاب زي فتحي يبلغ زابير كبرنا أملاخ
እንደገና ጽድቂ ማለት ድማ በቲ ሓደ ወገን ንድሌት ኩሉ ንድሌት ሕጊ ኣማሊእኻ ሙሉእ ምዃን ጽድቂ ይበሃል ንድሌት ሕጊ ዝብለካ ኩሉ ተኣዚዝካ ተማእዚዝካ ፈጺምካ ደው ክትብል ከለኻ ምልኣት ኣለካ ጽድቂ ይበሃል ማለት እዩ እንደገና ከዓ ካልእቲ ጽድቂ ማለት ድማ ኣብ ኩሉ ዝምድናታትካ ምስ ኣምላኽ ይኹን ምስ ሰብ ይኹን ምስ ስድራቤትካ ይኹን ምስ ሰበይትኻ ይኹን ምስ ወድኻ ይኹን ምስ ጓልካ ይኹን ከዓ ቁኑዑን ሚዛናውን ምዃን ድማ ጽድቂ ይበሃል ድኻ ርኢኻ ገለ ሃብታም ርኢኻ ተብተብ ምባል ደይኮነ ማለት እዩ ያዕቆብ ከምኡ ኢኹም ኢሎም ነቶም ሃፋትም ኣብዛ ቅድሚት ፓስተራት ገለ ወልታትካ ድሕሪት እዮም ዝኾኑ ነይሮም ዝኾኑ ሃብታም ጥራሕ ናይ ሃፋትም ቦታ እዚኣ ሃፋትም ተኮይንካ ኣብዛ ቅድሚት ኮፍ ኣቢልኻ ድኻ ተኮይንካ ኸ ዘብረቕረቐ ክዳን ጌርካ ተዘይመፂኻ ኸ ድሕሪት እያ ሰፈርካ ስለዚ ያዕቆብ ወቂስዎም ኣብ መንጎ ድኻን ሃብታምን ኮፍ መበሊ እንታይ ትገብሩ ኣለኹም ዝፈላለዩ ኣለኹም ስለዚ ሓደ ግዜ እንታይ ገደሰካ ካብ ድሓር ዘተስኡኻ ድሕሪት ትሕሸካ ንዓና ተበዚሓትኩም ተጠንቀቑ ድሓር ካባኻ ንላዕሊ ክብረት ዘለዎ ወይ ሽመት ዘለዎ ወይ ፓስተር ወይ ሃዋርያ ድዩ ገለ ተመፅኡ ተስኡኻ ሃዋርያ ተመፅኡ ፓስተር ተስእዎ ፓስተር ተመፅኡ ወንጌላዊ ተስእዎ ማለት እዩ ኣጀሪእኹም ከምዚ ዓይነት ስለ ዝነበሮም ኣምላኽ ነቒፎም ተኣምልኾኹም ከንቱ ኢሎም በቃ ገጽ ረአ ኣለዎ ኢሎም ኣጀሪእኹም ብዘይ ገጽ ረአ ምስ ሰብ ዘለካ ርክብ ኩሉ ወዲ ዓደ የላ ወዲ ሩባይ የላ ዓሌተ የላ ገለ የላ ሳምራዊ ራእይዎ ካብ ዓሌቱ ወፂኡ ነቶም ኣንታ ድቓላ ክብሉ እዮም ዝውዕሉ እስራኤላውያን ኣንታ ድቓላ ኣንቱም ድቓሉ ክበሃሉ እዮም ዝውዕሉ ሳምራውያን እቲ ሕያዋይ ሳምራዊ ግን ሪኢኹም ካብዚ ኩሉ ወፂኡ እዩ ዝሕግዝ ዘሎ ይስዋዕ እዩ ደሎ ክገርመኩም ካብ ናይ ሰምራዊ ዓለም ወፂኡ ኣብ ናይ ህዳዊ ዓለም ምእታው ጥራሕ ንሞት ዘፍረዶ እዩ ኣብኡ ኸ ገዲፉ ዲኸ ቆስሉ ከዓ ዘይፍሉ ገዲፉ ዲኸ ዘይትብሲስሉ ገዲፉ ዲኸ ወይኑ ሲስሉ ገዲፉ ዲኸ ኣብ መወጥሒኡ ኣወጢሑ ከዓ ሆቴል እትይዎ ሪኢኹም ዓሌተ የለ ዞባይ የለ ዘመደይ የለ ገለ የለ ቅኑዕ ክብርና ኣምላኽ ሚዛኑ ዝሓለኻ ትኽ መንገድኻ ትኽ ክትኾን ኮላ ሰብ ገጽ ሰብ ርኢኻ ከምዚ ዘይተብል ምሻሎ ንገለ ከዓ እናዓቕካ ምኻደ ይኮነ እግዚኣብሔር ባይዘወይ ከምዚ ዝኾነ ህይወት ዝሕርዩ ይጸልኦ እዩ በቃ ዝገበርካ ግበር ሽዑ ዘገልገልካ ኣገልግል ኣብ ዝደይብ ሚክሮፎን ሕዝ ድላይካ ግበር መንገድኻ እግዚኣብሔር ኣብ ልብኻ እንታይ ገይሩ ኣሎ ንሓቂ ኩሉ ግዜ እግዚኣብሔር ኣብ ምንታይ ይደሊ ምክንያቱ መሰረት ዝፋኑ እንታይ እዚኣ ኣይትረስዖ መሰረት ዝፋኑ እንታይ ጽድቅን ቅንዕናን እዩ ሕጂ ጥቕሲ ከንብበ እሞ ተን ሜይን ፖይንት ሃሪመ ክወርድ እየ ማለት እዩ ስለዚ ኣብ ዘዳግም ምዕራፍ 10 እግዚኣብሔር ኣምላኽ ክትርእይዎ ኢኹም ኣብኣ ነዚ ኩሉ ክብሎ ፀናሕኹም ዘዳግም ምዕራፍ 10 ካብ 17 ስጋብ 19 ፓስተር የዳሓወይ ክተንብበለ ኢኻ ዘዳግም ምዕራፍ 10 ካብ 17 ክሳብ 19 እግዚአብሔር ኣምላኽኩም ንሱ ኣምላኽ ኣማልኽቲ ጎይታ ጎይቶት እቲ ዓብይ እቲ ሓያል እቲ ዘፍርህ ኣምላኽ ገጽሪኡ ዘየዳሉ መማለዲ ከዓ ዘይቅበል እዩ ንሱ ንዘኽተማትን መበለታትን ፍትሒ የውፅእ ንስደተኛታት እውን ይፈቱ እንጌራን ክዳንን ከዓ ይህቦ ንስኻትኩም ድማ ኣብ ምድሪ ግብፂ ስደተኛታት ነርኩም ኢኹም እሞ ስደተኛ ፍተው ኣሜን እዚ ኣብቲ መወዳእታ ዘዳግም ነቲ ዝመጽእ ወለዶ ይደግም ኣሎ ሙሴ ኣብ በረኻ ኮይኑ ዘይ ከም ግብፃውያን ዘይ ከም ከነኣናውያን ከም ዘይ ባቢሎናውያን ኣምላኽ ኣለውኩም ኢልዎም ባቢሎናውያን ኣምላኽ ኣለዎም ግብፃውያን ኣምላኽ ኣለዎም ከነኣናውያን ኣምላኽ ኣለዎም እቶም ኣማልኽቶም ግን ወገንቶም ሃፋትም ጥራሕ እዮም ፀግዕቶም ሓያላት ጥራሕ እዮም ድኻ እንታይ እዮም ወእስራኤል ስማዕ ኣምላኽካ ግን ኢሉ ክብርና ኣምላኽን እግዚኣብሔር ኣምላኽካ ግን ራእይዎ ንሱ ኣምላኽ ኣማልኽቲ እዩ መጀመርታ
أملاخ أمالختي نايتهم أمالختي زرع خيمسي أملاخهم كبرنا أملاخ حدا بولي قويتوت كبرنا أملاخهم دحريو خني اتعبي اتحيال اتزفرح أملاخ إذا أملاخ الزجن كم أمالخت بابيلوناوين قبصاوين كنعاناوين أيكونا كبرنا أملاخون أبكيد مجلسو بقى أدلو وقت يلا أملاخ قت ريو أيدالوني كبرنا أملاخون ما مالك جها أيقبلن نا أملاخ عمل سلزق بركة اتفتوه نختفتوه إيش كاتقربه مسوات يلا أبتك زيتكم كم يوم نيرم أمالختنا يبعد قبصاوين كنعاناوين بابيلون كم زي يوم نيرم زي أي سمعون يومكو أي رئين يومكو جنتا جيرمو مثلكم تم حفاتم تم نجسات تم حيالات تم كبرات نتم أمالختم تا جيرمو قبوز قبلو نعم مفتوه ورك قال هو مسوات مش سووا وصي لهم كأن دخاخ دكر بلو نببلتات دكر بلو لسدتنياتات دكر بلو مالتي أجي كم زسلز نبرو وإسرائيل سمع تي أملاخ أمالختي قويتوت تعابي تمفرح إكزيابير قصة بايري بقى أيرينيو أيدالوني إكزيابير بقى ما ماله جاء يقبلني إكزيابير بقى أملاخ كخمزيلو ينقروا ماله نسو دست بلني كبرنا أملاخون نسو يلو موسى نسو نزختاماتاتن مبلتاتن فتحي يوصالهم نمبلتاتن نزختاماتن رقيصوهم أيكينيو معر عدلهبهم معر مسلهبهم معر خبرت كايهبهم እግዚአብሔር አምላክ ከምዛ አምላክ ይሎ ፍትሕ ዝገብር አምላክ ፍትሕ ዝፈትዋ አምላክ መሰረቱ ፍትሕ ዝኾነ አምላክ ንድኻታት ንመበለታት ፍትሕ ይገብረሎ ከምዚ አምላክ ካይሎ ሽዑ ውርድ ኢሉ ካንታ ኢሉ ንስደተኛታት ይፈቱ ክብርና አምላክ ስደተኛታት ይገብር ንስደተኛታት ይገብር نحنا انتينا أبزا مدري سدتنياتات بمخانكم ترى እግዚአብሔር ታይገብረኩም አሰይ ነዛ ሁላ ስደተኛ አፍጋኒስታን ትሆን ፓኪስታን ትሆን ወላ ገለ አሰይ እግዚአብሔር መልክዑ በመስሉ ስለተፈጥረት ሰብና አምላክ ክቡር ይኽብርና አምላክ ዓለ ዝጽብጽብ አምላክ አይኮነን ዘረ አምላክ ሰብ ዘረ አምላክ ና አምላክ መልክዑን መስሉን አቤሪ መስለክም እግዚአብሔር መልክዑን መስሉን أبسب يزريو سلازي سبنا أملاخ كبوري باكا سلازي نسدتين يان تايقبل يفتو تاتقر مكا خان تايقبل انجيران كدانا زاخدان زيادة خديني أدلوخو جرمن أهابن النعي زيابيري هبني جرمن أهابن النعي من هبني نمن عزيزو الجملة اتخوينا زاخدان زي أمن هبني نمن عزيزو نمن باريخو قلبتي باريخو نعي سريح سلازم ساخو نقلبتي باريخو استزي سرحخو أسرح سئينة تلخو دما كبرنا أملاخو نكزيابير زي مقبن دلو نمن باريخو نجرمن باريخو نمن دفيو صبوقنا قرسنا نمن دفيو نجرمن دفيو أنا ليترالك قال بقال يزوصله እግዚአብሔር ንስደተኛታት ይፈቱ ተይሉ እግዚአብሔር ንስደተኛታት ይፈቱ እግዚአብሔር ንስደተኛ ክዳንን ምግብን ይህቦ ተይሉ እግዚአብሔር ንስደተኛ ክዳንን ምግብን ይህቦ ስለዚህ እትበልዑ ዘለኹም እትሰትይዎ ዘለኹም ዝበልዑ ዘለኹ ዝሰትዮ ዘለኹ ዝኽደኖ ዘለኹ ዝረግጾ ዘለኹ ደቀይ ዝኽደንዎ ዝረግጽዎ ዘለኹ ኣብ ዓዲ ጓና ኮይኖም ኣምላኽ መንበርዬ እግዚአብሔር ስኻ መንበርዬ ካስከበሎ መንበርዬ ካበሎ በቃ መንበርዬ እግዚአብሔር መንበርዬ እግዚአብሔር ተንብረን ንስኻ ካበሎ ተመክሑን እግዚአብሔር ክብርና አምላኹን መንበርዬ እግዚአብሔር ኩሉ ጊዜ መንበርዬ ካበሎ ክብርና አምላኹን ትባ አምላኽ ዝምካሕ ሰብ ኣይሓፍርኒ ኣይንውርኒ ኣይሓንኽኒ ኣብ ማኪናኻ ተተመኪሕኻ ኣብ ገዛኻ ኣብ ገንዘብ ካብተን ተቐሚጠን ዘለዋ ወይ 3-0 ወይ 4-0 ተበፂሐን 4-0 ገለ ዝበፅሕ ሓበሻ 5-0 ካ ዝበፅሕ ኣሎ እሱ ይኮነን ዘንበር መንበሬ ኢኻ ኣነ ክገርመኩም ሲ ክምስክረልኩም ክብርና ኣምላኽ ንክብሪ ኣምላኽ ክምስክረልኩም እዛ መንገዲ እዛ መገሻይ ብዙሕ በርቲዓተኒ ነይራ ብጣዕሚ በርቲዓተኒ
قد مخلهم كوسينا ودي أتخونكو أتا منك على مسمت أترينا ياخد متسينا مسنقلنا زالبي كم زيع كم ياخد خون يخيل هذه الجي أبتي هوتيل سرحية أو حديرة سلازي سدراي قبل على نيرهم أسين فاجئين حوين مزيومني مزيوم نورمال علنا أنا جن تأير كم زي تيك أوف مسجبرات كاب جرمن كاب شعاع جمير كاب زي أبيهن اللي بيت زارب ويس وينو وسايزوني أنا نزي منفسي كل نجاري تيوني غين الله أجي نورمال نيدخام علالينا نعلني أنا ما أنت دخامنا مسي سلوز هنا أنا خاب سجا أشر تفتف كل سلوز وعالكو دخيمه له شو فاج حوي زاربنا نيرو أسي حوي شعون تايل المسلكم هو دعت خن فانا نخل ناسي أبتها جرت أمات أمنت دله خجرمكم فت أيكون انتظاري بني كزارب أخلو خمان حيلي نبرة حق خزاربكم أب كنافرس حيلي نبرة نعيدن على ميك أيراته خبرنا أمنا أبتها جرت أمت أمنت كأ دله خبرنا أمنا خون أبزخونة هاجر تأمت أمنت دلي وجزاء بهر من بريخة يحواتي من بريا يخونو بيت السبي من بريا يخونو أنا خم أيلي زخي دلخو يحواتي مع تلو من بريا جنا يكونو نعيم من بريا مني خبرنا أمنا خون من بريا جزاء بهر يخون بالو كل جزاء من بريا جزاء بهر نسخيخة أحفرني أحنخني زيا خبريتو لو أخني يركم علىهم زيا خبريتو لو جزاء دحر وسيتكم علىهم تبزح على مالتي زيا بزح على مالتي أوكي مثالي عسات أربعة ثلاثة حدا ساعتي ودي لكم مثالي عسات أربعة ثلاثة حدا تايبل اتندخاز جوكون نفات أريو مثال لكم ليكم اتندخاز جوكون نفات أريو عايقر ماكم نسون زرح رحلو جنا يخبروه هذا ندخا خجكم كلها أيهم لمن تصرف علىها أملاخ مسدخاتات تاي مخبلوكم بيت الصوبامي باكا أملاخ ندخاتات تاي بيت الصوبامي كبرنا أملاخ بزح كزارة بايدليني ز مزمور داويد سوسان شمونتن كحموش سكاب شدشة نسام بيبا أمود داتا قالت أقصاتان بيبا كو دي إجزي كو كبلايدليني باساتي روس حويك تنبليها مزمور سوسان شمونتن حموشتن شدشتن مزمور داويد سوسان شمونتن حموشتن شدشتن أملاخ أب قدست ما حدر خوينو أبو زختامن طبقة مبلتاتني حسب باساتي دحوي رأيوه أملاخ أب قدست ما حدر خوينو أبو مني أبو مني أبو مني طبقة مني طبقة مبلتاتي أبو زختاماتي طبقة مبلتاتي كتل وزر شدشته أملاخ نتبين زخونة نفس دراية أتوه نأسرات نبره يوصوم تتصارر تجنا أم مدريات أم ينبرو أملاخ نتبين زولو نام تأتوه نتزختام تاي جورك زيابهر صدرا خونه خبرنا أملاخ ويبعلو صدرا خونه ويصدرا فترولو نأسرات كان تاي جبر زيابهر نأسرات كزيابهر تاي جبر نأسرات كزيابهر تاي جبر باقاتهم أسرات أبيت ما أسرت اللو زوجوا لعلة فلت إجزابيري قال غير كاي ولصو قالت أو يخاي ولصو قالوا يا بيل كاي ولصو أملاخ طرح يروح هوا نبره هوا زوجة أملاخ بقى تيلو بقى أبرأ يوحنس عسرت مع أنت طرح أسرت راح يفقدوا كنا أيلا عسرت مع عنتات كأسركم يوم كتصوبوا لكم يميلوا كنا أجني لنا عسرت حدا معتي تمتسني أملاخ عسرت تيلو عسرتها شدشة كونت شعاتة كونت شمونتة كونت شعاتة كونت عسرت حدا هنا كونت سلازي نأسرات كأنت هيقبل إلو كبرنا أملاهم أونجيل ماتيس علىكم أبت مودة عسران حموشن أبت ناي مودة فردي فرد كله كم زجيركم لين زبالة ماله كم زاي جوركم لين زبالة ماله أمودة خنت السينا هزكيل كم بقولكم إيه بخنود دينا هزكيل عسر شدشة 4 شعاتن كانوا صينا تيد باساتي دخم ببلي أنا قدام يوحنس أمبيبه كانوا دينا كنا عمنا
ቀዳማይ ዮሐንስ 3:17 ኣነ ክንብቤ ፓስተር የድ ሓወይካ ሕዝቅኤል 16:49 ሕዝቅኤል 16:49 እነሆ እቲ ኣበሳ ሶዶም ሓብትኺ እዚ ነበረ ትዕቢትን ጽጋብ እንጌራን ትህኪትን ኣብኣን ኣብ ኣዋልዳን ነበረ ግናኸ ኢድ እቲ ጭኑቕን ድኻን ኣይደገፈትን ግናኸ ኢድ እቲ ጭኑቕን ድኻን ኣይደገፈትን እዚ ኣበሳ ነይሩ ማለት እዩ ግናኸ ዝኾነ ይኹን ጥሪት እዛ ዓለም እዚኣ ዘለዎ እሞ ሓዊ ተሸጊሩ ከሎ እናራእዩስ ድንጋፀ ዝዓፀሉ ፍቕሪ ኣምላኽ ከመይ ኢላ ኣብኡ ትነብር ይብል ከዓ ዮሃንስ ሓውና ማለት እዩ ስለዚ በዚኣ ክወዲአ